یکم جار ناوندک تایبت به پرورده کرنا سواربونا هسپان لباجار قامشلوی تیوکرن. اویانب سرپرشتیا دو زاروکین خالن هفیم بناوه علی حسو آیدن حسین لگند شوتی یگیردای باجار قامشلوی تیبریو برن. کورسن فیرکرنه جده وانیان پیک دی و لسر 20 روژان تی دابش کرن. دما فیرکرنه جی ساعت 5 پشتی نیورو دست پیدکه و تا 12 واره بردوام دکه. علی حسو بر پرسه یانه فیرکرنه سواربونا هسپان دیار دکه کو گاوای کم کوان جوی پروژه آویتیه اوه کو هسپکیش بو پیش برکان ده دما پیش ده آمده بکن. براستي الفكرة جدودة بالامده بو بس بچك زحمتي ظروفي حياتي بچكي ام درنگمان ما چهار هسبي خواني ام خلقي فيري سوالبونا هسبات كن هر جروبكي سيكسا ام وان پروردت كن و دسبيكي اولا مشروع خم برابون بري ام بيرابنجي ماغو كامي اعلانكي ام داخل نسر انترنت كامي بنرن كان وقت نرينا خلقي مي بنرن براستي ما ريلز كي داخل سر انستغرام تفاعلك يوصلك كلكي يعني جمراني رابو افتشتيهان تشجيعك داما هشت ام زو ام بشغلن ام خردر بشغلن يعني ايرو روجا سي ما اول روج ما دس بشغلي خوكر ايرو روجا سي يعني ما ماهكي نوكا ما قدان وخلق تنجمه يعني انا سي جروب ما برورده كرنا موان خارج عن دنجي يعني جارنا وقتها متشون قند ما هسب بريدة ديتن كيف مش هسبار دهات بس دباجار ده ابدا ما ديتن بو وك تشاوش تربيج انه حافظك دلي مد هي انه كام تخوازن الهسباس وارن يعني هما بس ما هسب ديتن ما تشو ما دست ياخد داوان يعني دركات نسر بشتاوان بس ما نزاني بو متشاوا ماشين اف حافظك يقلكي مازن جمارو بو والحمد لله يعني وا معلمين صوالبونا هسبا وعم بي بازدن وان شاء الله مستوياتي نهمي بقدمين وسر مستوى الناديه باز الجزيره دي ان شاء الله ويصدقي باش بينا هسبا ما هي ام حاضرياويت كنجبو سباقاتاي وان شاء الله لدما بيش ده اگر بو نصيب امي سباقك يجيب نظمين سر مستوى رجاوه عقید امین کو یک جکسین و خوندی و کرنا یانه فیرکرنا هسپانه دبیجه و کرنا و ناونده گاوه که پیشکتیه دباجیر ده و دبجهانینا خونا زارو کبونا بسدان کسانه. تشتكي خطوة قلكي إنه الجمع باعتبار بلدي مدى أفتش نبو وأم توازن إنه دما بيش ده إنه قالك تشتجفات تشتاشيبن ويعني جروجا أم تشيبونا مثلا أم ناس ديكن بالنسبة في مشروعي أم في حيواني دبينن أم جيت ترصان مثلا ما تقو كأف شاوية عجبوي مثلا تجاوبي بإنسان ربكي ناكي مثلا اشترفي تدريبي با وأم توازن دما بيش ده مثلا أفترصا جنافا مجي دركبي وأم توازن زاروكي خوشي بشير مثلا أجبو تشتكي له بعلمن و کرنا و ناونده ده دمکه داته کولقام شلوه و در دوراوه ناوندن پروردهیا سواربونا هسپان و چالاکین سواریه کیمن. جبروه که او ناوند دجبو کسین کدو خازن و هنرو ورزش فیر ببینو پیک بینن در فته که نو گیرین پیدا بکه.